دونك ذاك خليك شي تبلاست كوالاغن ذاك اينين طالي مكا يدير الناس عباس اكينا اصبراهم الجهه اللي بابور ذاكي تزملت الجهه تزملت ذاكي اثمليكش فوالا واكي نستنسيت اوطون دي رومان غير ناس طبلاست الفيكير سي لي فوا رومان فوالا اي واش نخمم داكي ستيل لي ميليتار qui domine la plaine, en même temps qui contrôle les voies d'accès vers les hauts plateaux et la mer. Voilà. الدعواتنا غاسيف ساكي تعداين دايرون اون تيلفزيون امبيار ميموراتيم دينا زات قلامان يوفاش دعبو زات تورا او ميوزي ابيجايا دينا سي تنسكري انا تسنيع عدان لي رومان ابري لا ريفولت فيرميوس au 4e siècle. Ils ont fêté la victoire ninsen. Ouagui, c'est une militaire romaine. Bien sûr, comme les Romains, ils descendent juste un encadrement militaire. Donc, là, ils m'ont dit alors, là, exactement, les années 98, je l'ai repéré, grâce à des documents, au fait d'un carrois. Une carotte je vais ici de la position عندي ليغ الثورة ذاكيا وسان دي لي شينوا سي با داش ثني دي كوينر ذاكيا هذا هو الدن فوالا اون ريمارك لي بيير طاي هتا يوت هتا صيدانين هتا نيوت كاينة او فون ومن بعد توت فاسون ذاكي سي ان كاري ذاكي وقت لا اون كونستركسيون لو كان نغص ذاك سار ادن سالية هتا يوت اكوتي ومن بعد ذاكي فوالا ذاكي نيا à ce niveau dommage للبيران اورت في ملهنا وكذاك اكسبوليين حتى ذاكي نوتر بيار حتى نيوثي نوتر بيار ذاكي جو كروك الله يتي ديبلاسي ذينا رخمو جينا غير نوتر بيار ومن بعد تينا اللي تديبلاسي ماشي ذاني شوفيا حتى نوتر بيار وكسار فوالا الثاني نوتر بيار سي دي كريم هيستوريك فوالا الثاني نوتر بيار الثاني لي بيار طاي الثاني يوثنايا دو فاسون واكيا سي ان بيريمتر دابيتاسيون où il y avait d'accord une carroi. Je n'arrive pas à positionner عندي تشوفيها وفادي ونخموج une carroi صغيرة 98 je l'ai gardé la photo voilà je carroi ذاكي فوالا الجاية كي ذا خموج يرسم ابري ثاني واحد ذاكي وفي غين كاروا سوا خدم اون بلاط راكي صار مونت لا بيريود رومان ذاكي ثورة رومارك ثورة ذاكي جو بو ميم ديكرير دابري ايناس امشي لاني ضاغن اون بو ديكرير ميم ذا شو قلان لا بوزيسيون دو ليغليز اللي غندي تلا اي اون ميم طون ذا شو قلان ثورة لو كان خدم على ذاكي vers le côté également vers l'international مثل حركنا لي شينوا يمد روحن il y a l'alignement des pierres voilà malheureusement وخيلا مسنتت voilà هذا l'alignement هذا premier alignement دواكي les deux pierres qui anglent sur ma gauche مسنتت هذا l'alignement هكاكيا وهكاكيا وتموسنالا هوروزمون ريغاردي هذا l'alignement تكمل بداو سار فير لو با اي اون مونت فير لو هو هكاكي واحد زعما ما تجيب واحد 10 متر ومن بعد دور دا 50 متر رند صوب تاع بليس 100 متر كان كنستنكار سي كادين سي دي بيير ديبلاسي هنا ثاقيه c'est des pierres déplacées. En bas, on a déplacé des pierres. C'est l'histoire là. وكسرينا au fil d'un système d'irrigation. يصب دوك سرينا المدوك سيرفير لا روتراسيونال ثورا غني ولا شي مالوروزمون ولا شي وإذا كنت تواخذ بني ومان ستين كوندويت دو فوالا تاوين دمان تواخد من شي دراغن ان سيستيم ديريغاسيون اما مام مولان
الور نكذو حبيبي حبيبي يفد ناس قنت السيرت إيكويس إليا مام ماينات دي زوسمون وفاثن وكسار فان لو بان ديك الستاد ديك الستاد هكا كاع كويس نوفا غسان نوفا غدغاغن دونك يغسان السيمتير اثا با نوفا عينات ان بتي بو دو لا بوتري دي بريونات القرموز ذي ضاغن سكيبرو بلي إليا ان امبيتاسيون اي بروبابلمون داكيا إليا ان كون ميليتير اكوتي وكساري هنا ام كيخدم لي رومان لان دي بربر دي بربر ناس كي ترافاي لاغريكولتور اون كونتر بارتي تعاشن في لي رومان وقل سيستم كذورا راه هنا اللي ان بروبليم يوفي غير دير وين ام الجهه خبو ولاش دونك il se peut كاينه في الفيلاج نيا يقلا قديلين يمازيغن راه تعاشن في لي رومان il n'existe pas il y a que des berbères romanisés ذاكيا فوالا باسكو ولا شاك نوساو اللي ريان لي رومان يعني الفون با سافونتيري نروح نتساوني هنا باسكو كان انتيري ايكونوميك ما الا هنا ريان ديتو اباري دغاغن ذي لي روسيان ذي غزران ميم لاغريكولتور وصل حالها فوالا ساعة نزمور دونك زعما نخدم لي خدامنا نتاوينا زمور سيتو بار كونتر داكي سي استراتيجيك سي ان بوان كولمينون il domine la plaine à Cuisse, il domine toute la plaine, il contrôle l'Aglagan, ça veut dire, mais c'est les cerveaux, ça veut dire le point d'intersection des conflits. On remarque que c'est voilà. C'est l'agriculture, c'est l'emplacement. Cuisse du grand village, comme la Medina, voilà. Les pierres taillées, ils les ont déplacées. Pour l'histoire, il a été au temps de la révolution agraire, خدمت الدومين اوتوجيري. اك الوقت اللي دونك وفند الحوايج دي تروين رحت اديو. ثورة اون دوموند بيان اون امري بيان كون ريكيبار ويكيا لي بيان راك غاتري مكنزت كون ريكيبار كل عباد دوخرني يقراو لنا كارنا راك ريسبكت لي ليو هيستوريك. C'était d'autres pierres, c'est qui n'est pas déplacé. Par contre, c'est une sont déplacées. Voilà. C'est qui est la position. On a des pierres. Kif. Il délimite l'habitation, les points d'habitation. Je crois la limite d'habitation à partir d'Aki. Voilà. À partir d'Aki. ايوا ذاكيا اللي ابلي دابيتاسيون au-delà سي بور لاغريكولتور استخدمت لاغريكولتور هذاكيا اللي ديليميتي ساكيا فوالا هتا لا بيار هتا لوطر هتا نيوث هتا نطيضنين هاتي لا لينيو مايكيا تكمل الماكينة ومن بعد هكا كاع كويس وناريا فوالا دونك ذا كاع كويس يتواخدم بور لاغريكولتور الجبدار مدينة كاينة كويس هكاكيا فوالا دونك ابارتير ساكيا داخل il y a une église il y a une habitation كاين 3 مقبرات وكساركي لاباس سي نورمال مثلا غير بينا قربان كويس بار كونتر داكيا كويس سي بور لاغريكولتور اذا كي سي دي ميليتير تعاسان بور لا سيكوريتي تعاسان يمسدورار لي زوطونتيك بربر حتى تسن دير لي زاتاك اون بيرمانونس لي رومان